جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، اساں ڳالھ مہاڑ کریندے ودے ہاسے سرائیکی شاعر، کوٹ ادو دی دھرتی دے خوبصورت شاعر منظور سیال دی کتاب مندری تے ڳالھ مہاڑ کریندے ودے ہاسے۔ اوندا پہلا حصہ تے ڳالھ کیتی ہاسے، اڄ اوندے ݙوجھے حصے تے ڳالھ مہاڑ کریندے پئے ہیں۔ مندری ٻہوں خوبصورت کتاب ہے اور منظور سیال وی ٻہوں ہی خوبصورت شاعر ہن۔ تے انہاں دی کتاب دے وچوں کجھ دل آہدا پئے میݙا کہ میں تہاں دوستیں کوں ہک ݙو نظماں سݨاواں۔ سب شکر تے شکوے، سب شکر تے شکوے بسم اللہ، میں وقت دا غازی بسم اللہ۔ میں نعتاں پڑھ پڑھ پیندا ہاں، میں رول نمازی بسم اللہ۔ تیکوں پارت مورت مٹی دی، میݙا روح ارمان دی لاج رکھیں۔ اتھ سب ارمان دفن میݙے، ایں بت غستان دی لاج رکھیں۔ انسان انسان دے وس ہوندے، انسان انسان دی لاج رکھیں۔ میݙا جسم ہے میݙا پاکستان، میݙا جسم ہے پاکستان میݙا، میݙے پاکستان دی لاج رکھیں۔ سب واریاں تیکوں بخش ݙتم، توں جت ونڄ بازی بسم اللہ۔ سب شکر تے شکوے بسم اللہ، میں وقت دا غازی بسم اللہ۔ اتھ میت مسیت دے فرقے ہن، ہے نال احساس گواہ میݙا۔ میݙے سچ دے دعوے کتھ رہ ڳئے، کیوں بھوئیں تے تنگ اے ساہ میݙا۔ اے ہک بہلول دا فتویٰ ہئی، توں سوندا ڄل اڄ شاہ میݙا۔ میں چندر کوں چاندݨ کر آیاں، ونڄ ݙیکھ اسمان تے راہ میݙا۔ سب سونہہ دے نال سوال سخی، تیݙی کرم نوازی بسم اللہ۔ سب شکر تے شکوے بسم اللہ، میں وقت دا غازی بسم اللہ۔ ہن روح دے رشتے دم دم وچ، ݙس روح کوں کون رنجا سڳدے؟ نئیں بھوئیں دا پیٹ بھریندا اتھ، ایں بھوئیں کوں کون رڄا سڳدے؟ سݨ ڳالھ قرآن گواہ میݙا، رب موسیٰ نال الوا سڳدے۔ تیݙے دیس دی مٹی سونا ہے، ہر بندہ آ کے چا سڳدے۔ میکوں مار کے زندہ کر چھوڑی، واہ تیر اندازی بسم اللہ۔ شکوے بسم اللہ، میں وقت دا غازی بسم اللہ۔ میں میں بھوئیں دا بھاڳ اچا کرݨے، میں روشن لال اشاگر ہن۔ میں بھوئیں دا بھاڳ اچا کرݨے، میں روشن لال اشاگر ہن۔ میݙا جیوݨ آدم کیتے ہے، ٻیا بھوئیں تے ݙس میں کیا کرݨے۔ جتھ رات کوں خوف اندھاریں دا، اتھ ونڄ بے خوف الا کرݨے۔ ٻیا دنیا کوں اے ݙسݨا ہے، اساں بالکل خوف خدا کرݨے۔ منظور کوئی ساݙے نال کرے تلوار درازی بسم اللہ۔ سب شکر تے شکوے بسم اللہ، میں وقت دا غازی بسم اللہ۔ منظور سیال سئیں دی خوبصورت نظم ہئی کتاب مندری دے وچوں۔ میرا دوست سڄݨ ٻیلی، پراݨے لا دا، چھوٹے لا دا سنگتی، عبدالخالق گل سئیں ہوݨی وی ساݙے نال آن لائن ٻیٹھن۔ انہاں میسج we کیتے، سوہݨا سئیں، میں کوشش تے کیتی ٻیٹھاں اکھیں بھالݨ دی۔ لیکن کیا کروں، جیڑھا کجھ تے بھلینجن او بھالی ویٹھے ہیں۔ تے ہک اوندی کتاب مندری دے وچوں ہک ٻئی نظم سامعین تہاݙی نظر کے، اور خاص کر عبدالخالق گل سئیں، اے نظم ذرا ݙکھائے تہاݙی نظر۔ ہتھیں پا کے کاسا میں کر کے بہانہ، تیݙے در تے آیاں نہ خالی ولاویں۔ ہاں سئیں، ہتھیں پا کے کاسا میں کر کے بہانہ، تیݙے در تے آیاں نہ خالی ولاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، ودا خیراں منگدا نہ سئیں روح رنجاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، ودا خیراں منگدا نہ سئیاں رنجاویں۔ ݙسا خیر کیا ہے، تیݙا پیار خیر اے، جیکر سئیں چا بخشو دعائیں کریساں۔ مرشد، ݙسا خیر کیا ہے، تیݙا پیار خیر اے، جیکر سئیں چا بخشو دعائیں کریساں۔ تھیساں در دا نوکر، کریساں غلامیاں میں لڄپال بݨ کے تیݙی لڄ پلیساں۔ جے کوئی کم ݙسیسیں تاں لبیک تھیسی، تیݙے ہر حکم کوں میں بھڄ بھڄ نبھیساں۔ تیݙے پیریں جیساں، تیݙے پیریں مرساں، اتھوں ٹر ونڄݨ دا کݙاہیں نہ سچیساں۔ میݙا پیار سچا، میݙا پیار پاک اے، نہ ایں پیار کوں توں سڄݨ لیک لاویں۔ ہتھیں پا کے کاسا میں کر کے بہانہ، تیݙے در تے آیاں نہ خالی ولاویں۔ ایویں ہی ہک ٻئے بند وچ آہدن کہ میں ممکن ناممکن دے امکان سارے، محبت دا سکیا سفر ٹر آیاں۔ میں ممکن ناممکن دے امکان سارے، محبت دا ستریا سفر ٹر آیاں۔ یکیاں سٹ کے رنجشاں میں کر کے تیاری، تیݙو سئیں محبت دا گھر ٹر آیاں۔ محبت دی ساری حلاوت دا حاصل اتے جی حضوری حضر ٹر آیاں۔ نظر کر مہر دی فلک تے وی سئیاں، چمکدے ہوئے تارے قمر ٹر آیاں۔ وݙا زور لیمی مسیں ان پڄا ہاں، میݙا کیتا سانول سفر نہ بھلاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، ودا خیراں منگدا نہ سئیں روح کوں رنجاویں۔ توں نور محبت دی خلقت وچوں ہیں، میں مٹی دی مورت کوں پیارا لڳا ہاں۔ توں نور محبت دی خلقت وچوں ہیں، میں مٹی دی مورت کوں پیارا لڳا ہاں۔ جیکوں ݙیکھ پڑھیاں نمازاں خدا دیاں، اوہو میکوں سیت و ستارہ لڳا ہاں۔ محبت دا دریا لکھاں راز تئیں وچ، محبت دا اݨ کھٹ سپارہ لڳا ہاں۔ میں ہاں بے سہارا، سروں ہم اندھارا، توں ݙوہیں جہانیں دا سہارا لڳا ہیں۔ سہارا، سہارا، سہارا ہے میݙا، جے میں آس دا نہ سہارا ونڄاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، منگاں خیراں، ودا خیراں منگداں نہ سئیں روح رنجاویں۔ توڑے پندھ ہا اوکھا، توڑے پندھ ہا اوکھا، تری نئیں ہجر دی، بݨیا ہاں پندھیڑو، توں پندھ کر ݙکھائمی۔ بھنور دے بھنوالیں بھنوالیاں ݙتیاں ہن، اینجھا ساہ چھڑیمی جو تر کے ݙکھائمی۔ منوتیاں منیمی تے ترلے کیتیمی، بھریم پیار مٹکے تے بھر کے ݙکھائمی۔ میݙی جان جیویں توڑے مرݨا پئے ڳئے، مویاں تیݙی خاطر تے مر کے ݙکھائمی۔ جتھوں ساہ ملیا ہا اتھائیں پئے نکھڑدا۔ میݙی منہ چا جوڑیں کفن چا پواویں، میݙا منہ چا جوڑیں کفن چا پواویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے۔ توڑے جو، ایں نظم دا آخری بند ہے کہ توڑے جو ہجر دا ٻہوں اوکھا پندھ ہے، قدم با قدم اونکوں کر کے ݙکھیساں۔ ہجر دیاں بحر وچ کمر بستہ تھی کے، محبت دے تولھے تے تر کے ݙکھیساں۔ ایں بھوئیں دے بھنوالیں دے بھنگ بھوڳ سارے، عقیدے دے مٹکے میں بھر کے ݙکھیساں۔ زمانے دے ظلم و ستم سہہ کراہیں، جھمیلیں توں خوش تھی کے گزر کے ݙکھیساں۔ توں منظور میݙا، میں جند جان تیݙی، قسم محبت امر کر ݙکھاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، ودا خیراں منگدا نہ سئیاں، نہ روح کوں رنجاویں۔ میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے، میݙی سئیاں خیر اے، تیݙی خیر ہووے۔